حدیث کے راضی ان اللہ جمیل یحب الجمال، خدای پاک کلے دے خشتہ دے او دول او حسن خوخمی، او اخیرت کے بے انشاءاللہ منطول خدای پاک وینو کا خیر انشاءاللہ. ذکر قرآن شریف کے رب العالمین فرمائیں وجوہ یوم اذن ناظرا الی ربها ناظرا، مخونا با خدای تا گوری او دا مخونا با خوشالی تر و تازہ چی پدی مخمون دا رب العالمین ملاقات. یا روایت کے راضی چی کل جنتیان خدای پاک جنت تا داخل کی، نو یا میدان دی پاک میدان کی با دا طول جنتیان را گون کی، او دا جنتیان با دا دنیا دا یوی افتی پا مقدار پا دا میدان کی را گونڈی گی، لکہ دا جمعی منزل چی منگ جمعات ترازو دا با را گونڈی گی. نو رب العالمین با تی تپوسو کی سوک با دا نور پا کرسو ناستی، سوک با دا یاقوت پا کرسو ناستی، سوک با پا مختلفو دا ہیرو جواہراتو پا کرسو باندے با ناستی. نو اللہ با وطوی جنتیانو سنگے خوشحالے، اللہ ریر خوشحالے استا حمد سنیامتونو کی کمیشتا نا اللہ ارس ملاویگی دا سے سنیشتا چی مونگ محسوس کو بیمارو نخلا دلتا خو سڑی پا مال دولت خوشحالی خو ٹینشن غم پریشانی بیماری دا مرگ یار دا قسی پیسی وی آلتا خدا سی نشتا اس غم اس فکر اس ٹینشن اس پریشانی دا پکی نشتا، نا بیماریشتا نا ڈاکٹرشتا نا مریض پکیشتا نا سٹڑی والشتا او نپکے سڑی با اسے ڈڑا والی خدا سے بنی لکر دنیا چی سڑی ستڑیش جامعی با بدلی خدا خیرنطوب دا وجبے نا بدلی اسے دا خوان دا پارا لکر ناوی خو جامع خیرن نی او دا خوان دا پارے بدلی را بدلی یا یو سڑی ستڑی نی او اسے بالک تا ڈڑا ہوئی دا خوان دا پارا تیار پکی نیست تٹول رہنا رہنا دا دا خوراک سیزونا چی سستاز لگواری ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون چی سا دا خدین اگواری ولکی رسطیری گی اللہ بیدر در کے محاج تسکہ می دی بندگانو آئے کنا او اے خوراک بے سنگئی نزل من غفور الرحیم طول با دا خدین ملمانی یو یو سلی دا مل مستوب جن چی ابل شانتی یو دا خپل کور روٹے یو دا میل مستوب روٹے نو ہر وقت چی جنتی روٹے خوری میل ما بھائی ہر وقت او میل ما بدا چاہی دا رب العالمین میل ما بھائی خدای دی زمانگ نصیب کی انشاءاللہ مونگلہ بے خدای را کئی کے خیر ہے مونگلہ خدای ایمان را کردے بس رونو دا گناہ نزان ساتے نیکو تا توجہ کوئے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سنتو پا دیرہ کی کوشش کوئے چھے جن تیر کے او دا علمانو سرمین ساتے خبری اونے دن تیز دا کوئے تقریرون اونے جمعات ترازے ذکر کوئے خدای پاک باقی مونگ خواہ سے نشو کولے کم چھے صحابوں کردے دی شیطان کمزوری امون او بلخواہ نفس تے خب دا خدای نگوانے چھے خدای امون لجنت راکی اللہم انا نسأل الجنت و نعیمہا وما قرب الیہا من قول دا عمل رسول اللہ مبارک بدا دعا کولا خدای امون لجنت راکی اللہ دا جنت یا متون راکی خدای آگا خبری او آگا کار رانوالی چھے پکم خبر و پکم کار سلی جنت ترسی دا دعا بے کولا نوی نس نعمتو گورے کس کمی وی اللہ اس کمی نشتا وی گورے کن اگوارے کس اللہ سو گوارو مونگو چی سگوارو ملاوی گی نو رب العالمین بو تخبل زانو خیدیدار دا اللہ بوگی وجوہ یوم ایزن نازورا الی ربها نازورا نو چی دوی اللہ تا گوری کنا نو چی پا جنت کے سمر زرگون کال تیر کردی دی او دا جنت خوش آلے تیر کردی دی اب دا اللہ دا یو سیکنڈ پا دیدار دا خلقو نیری شی دمرا با دا خدای پلی دو کے خون دی دمرا با خون دی او چی واپس راشی دا خدای دا لیدلو با پدوی او سر پیدا شوی دی با نورم خکولی شی او خوشبویں باتی دیں نو چھے کور تراشی نو خذ باوتا وی حوری باوتا وی اخپل خذ وی تو خونن دیر خشتے دا بخاری شریف حدیث دیرا مسلم شریف دا تیر میزی وی تو خونن دیر خشتے دیر خکولے دیر خوشبویں دا سو چل شوی دے نو دی باوتا وی زبا خشتا نیم زبا خکولے نیم زبا خوشبویں نیم رئین الرب عز و جل الجبار من خپل اللہ لی دلے دے مونگ دا خپل رب سر ملاقات شوی دے او چھے اللہ سر ملاقات اوشی او مونگ تے واپس کی گو نو دا غیر سر بپا مونگ نپریوزی یو سالی چی دا گلونو باخ تلار شی او دا گلونو پا آغا خوش بویاں کے یا تا تاری پا دکان کے وقت تیر کے او دے واپس رازی نو دا غیر غاسر پی پریوزی کے نپریوزی نو دا قرنگی دا رب العالمین
هغه د ملاقات اثر نامه.